ککڑ دا 2.5 لکھ روپیہ منگدا، پیسے اگر بھرنے تے۔ جے عمران خان نوں روٹی اپڑا کے ݙے سڳدا تاں فریق ہووو۔ مارو، ہم کو مارو، ہم کو زندہ مت چھوڑو سالو۔ السلام علیکم جی، ڈیلی میانوالی کے ساتھ میں ہوں مدثر ملک۔ دوستو، آ گیا ہے وہ شاہکار جس کا تھا ہم سب کو انتظار۔ آج پھر ہمارے ساتھ شیر دل چاچا موجود ہیں، ان سے ایک اور ولاگ بنائیں گے اور ایک چھوٹا سا انٹرویو لیں گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا شیر دل، کتھے غائب تھی ڳیا آئیں؟ بس مقدراں دی ڳل، نصیب ہووے تاں ہݨ مل ڳئے ہاں۔ مقدر دا ملݨ ہے۔ اساں تے تیکوں ڳول ڳول کے، توں لبھدا ہی نہیں سانوں۔ بس میں حاضر ہاں جی۔ A few moments later. ککڑ دا 2.5 لکھ روپیہ منگدا، پیسے اگر بھرنے تے۔ جے عمران خان نوں روٹی اپڑا کے ݙے سڳدا تاں فریق ہووو۔ غلط ہے۔ انہیں 2.5 لکھ روپیہ قیمت ہے عمران خان دی جیڑھا نا۔ ہݨ عمران دا چوکا کݙاں چھوڑیندے پئے ہو؟ عمران دا چوکا انہیں ناجائز پھسائی پئے۔ امریکے دا سارا چکر چلدا پیا۔ اب وہ امریکہ بیٹھے ہیں، اساں پاکستان ودے ہیں۔ ہتھ بنھ کے منت کرینداں فوج دی۔ فوج ساݙی بہت سربراہ ہے۔ وزیر اعظم کجھ نہیں، کوئی ادارہ ہی کجھ نہیں۔ اگر فوج منت من ونڄے نا، بھئی غریب دی جو سچ تے کم کریندا، میرٹ تے کریندا، اے ݙودھ اچ پاݨی نہیں رلیندے عمران خان، تے او گھن کیوں آندے ݙودھ اچ پاݨی رلاوݨ؟ پہلا غلطی ہے، اس لیے چھوڑ دے رہے ہیں۔ میݙے روح فوج نوں اپیل کرینداں بھئی عمران خان نوں ہووݨ ݙیو، تاں منت کرے اساں پاکستانی، تساں رل مل کے ترائے گروپ چل، عوام تے فوج تے عمران خان، اے ترائے چیزاں ہک تے ہوون نا، ملک ساݙا ٻہوں اڳاں نکل ویسی۔